السلام عليكم يا دكتور. يا مرحبا، هلا. ايش اسمك؟ والله اسمي محمد علي قاسم صالح علي محمد حمود عنتر شداد العثماني. تدلين اسم الاب والجد وابو الجد واللقب، لا تدريش اسم العائلة كلها، جدك وخالك وابن خالك وعمك مدري من. قسما بالله إن قد انا ضابح قوي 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 قوي، انا عقيم واحس ان المرض هذا العقم هذا قد وراثه. ليش يا ابني؟ خير؟ او ابوك عقيم؟ ايوه ابي عقيم، ايوه ابي عقيم، هو وراثه من الاب والجد، والجد حتى الجد عقيم، الجد عقيم. وانت من وين جيت؟ نزلت من السماء ولا خلقك الله مثل ما خلق ادم؟ ولا انت مثل عيسى بن مريم؟ من وين جيت؟ كيف تقول ابوك عقيم وانت من وين جيت؟ والله يا دكتور جينا من صعده. من وين جينا؟ من وين؟ من وين؟ من صعده؟ انا اللي اكلمك من وين جيت، يعني كيف خلقت؟ لعن ابو اللي يزيد يبقى دكتور ولا يزيد يمارس دكتورة، علي الطماط ماضي ما احمل سلاحي واسير اقاوم. مع السلامة. هذا الاشكال بتحكمنا.